میں اس وقت موجود ہاں اپݨے پیارے بھائی امجد خان بدوئی دے نال۔ دوستو، تہاکوں پتہ ہوسی کہ کجھ ݙینہہ پہلے شہزاد حکیم لوہا پاڑ، اوندے تے ایف آئی اے دا پرچہ ہئی، او ڈھکیج ڳئے ہن، جیل چلے ڳئے ہن۔ اوندے بعد جئیں کردار ادا کیتے اور جئیں بڑی محنت کیتی ہے، جئیں ہک ہک بندے دی سماجت کیتی ہے، جیڑھا بندہ کہیں دے کولوں ٹر ڳئے، یار مہربانی کرو، حکیم شہزاد کنے غلطی تھی ڳئی ہے، اونکوں معاف کر ݙیو۔ معاف کر ݙیوݨ، اللہ پاک وی راضی تھی ویندے۔ بے شک۔ ٹھیک ہے، اے بندے نے امجد خان بدوئی، حکیم شہزاد ڈھکیجݨ دے بعد انہیں وی بڑی محنت کیتی ہے۔ ماشاءاللہ۔ جئیں نہ رات ݙٹھے، نہ ݙینہہ ݙٹھے، نہ دھپ ݙٹھے، نہ چھاں ݙٹھے۔ چھاں ݙٹھے، ہاں۔ نہ دھند ݙٹھے، نہ سردی ݙٹھے۔ ہاں۔ اور ہک ݙینہہ ݙسیسو امجد بھائی۔ اللہ پاک دا سئیں، ݙیکھو، اللہ پاک نے ساکوں ہمت و طاقت ݙتی ہے۔ اساں رات ݙینہہ محنت کیتی اور ایسا وی ساکوں کالاں، ایسے تھریٹ جو وی ملن، اساں ہر بندے پہل کیتے۔ اساں چار پنج ݙینہہ بھٹکے، ساݙی ذہن کم نہ کریندا، کیا کیتا ونڄے، کالاں اتنا آندیاں، ہر بندے دا اپݨا مشورہ ہئی۔ جیڑھے ویلے اللہ دے در تے ڳئے ہیں، اتھاں اساں اپݨی درخواست ݙتی ہے، ساݙا ذہن بدلے، ساکوں پچھے صحیح طریقے دے صحیح بندے وی ملین، ساکوں پچھے ساݙا ایویں سمجھو سارا کنٹینٹ ہی صحیح تھیندا رہ ڳئے۔ الحمدللہ انہیں دوستاں دے اساں شکریہ ادا کریندے ہیں جنہیں ساݙا ساتھ ݙتے، فون کر تے حوصلہ افزائی کیتی نے، انہیں سارے دا میں شکریہ ادا کریندا۔ اور ایندا کریڈٹ حکیم شہزاد صاحب دے ویندے، اساں انہیں کنے ساتھ لئی کھڑے ہاسے، اوندی تربیت ہئی، اساں اوندے تے قائم کھڑے رہ ڳئے۔ الحمدللہ شکر ادا کریندے اللہ پاک دا۔ امجد بھائی، جیڑھے دوست ویڈیو بݨیندن، اپݨے کنٹینٹ بݨیندن، فحاشی بݨیندن، اڄ کل انہاں کوں کیا پیغام ݙیسو؟ اڄ کل اے پیغام ہے کہ صاف ستھرا راہ راست تے چلو، کنٹینٹ بݨاؤ، اپݨا کہیں مدے دے اتے ڳالھ کرو، لازمی نہیں کہیں کوں مندا ڳالھ کرو۔ یعنی چنڳی ویڈیو بݨاؤ۔ کنٹینٹ کوئی مدے دے اتے ڳالھ کرن، کوئی مسئلے دے اتے ڳالھ کرن، صاف ستھرا کنٹینٹ، اپݨا پاکستانی ہووݨ دا ثبوت ݙیون، مسلمان ہووݨ دا ثبوت ݙیون۔ اساں وی انشاءاللہ صاف ستھرا کنٹینٹ بݨیسوں، اڳتے کوشش کریسوں سرائیکی وچ ہی بݨاؤں تے کوشش کریسوں اساں اردو وچ ہی بݨاؤں۔ موٹیویشنل ہک ویڈیو تہاکوں تیار کر تے انشاءاللہ ملسی۔ تساں ایں ویڈیو کوں شیئر کرو۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ٻیا سئیں۔ دوستو، دعا منگو اللہ پاک جیکوں ہک دوست ݙیوے نا، غیرت مند، غیرت مند دوست ݙیوے، جیڑھا کہ ہک دوست پھسیا پیا ہووے، او اوندا ساتھ ݙیوے، اوکھے ویلے۔ منافق نہ ملے۔ منافق نہ ہووے۔ اے امجد خان بدوئی آخر تک حکیم شہزاد دا ساتھ ݙتے نے اور ایں ٹائم تک اساں ایکوں مبارکباد ݙیندے پئے۔ امجد بدوئی مبارکباد دے تساں مستحق ہیوے۔ بالکل تساں حکیم صاحب دا ساتھ ݙتے وے۔ میاں زاہد صاحب، ماشاءاللہ سئیں کمال محبتاں تہاݙیاں، اللہ پاک مبارکباد دے حقدار ہن امجد بدوئی، آخری جوان ہے، جئیں آخر تک ساتھ ݙتے۔ دوستو، حکیم شہزاد دا ساتھ ݙیوݨ والے امجد خان بدوئی، love you Tiga, big respect. Love you to ہو ڳیا۔